اسلام آباد پریس کلب ءِ دیما بلوچ یکجہتی کمیٹی ءُ بیگواہیں مردمانی کہول ءِ زہرشانی برجاہیں۔ زہرشانی کنوکاں ڈاکٹر ماہ رنگ بلوچ، بیبو بلوچ، گلزادی، صبغت اللہ شاہ جی ءُ اے دگرانی رہائی ءِ لوٹ کتگ۔ بلوچستان ءَ زالبول ءُ مردین ءِ کوش کنگ ءِ ویل ءَ جوڈیشل مجسٹریٹ ءَ زالبول ءِ قبر کشائی ءِ فرمان داتگ۔ کوئٹہ آمید گس ءَ سنجیدی ڈگاری ءَ زالبول ءُ مردین ءِ کوش ءِ کیس گوشدارگ بوتگ۔ اے نیام ءَ جوڈیشل مجسٹریٹ ءَ مقتول زالبول ءِ قبر کشائی ءِ فرمان داتگ۔ کوئٹہ ءَ مارگٹ ڈگاری ویل ءِ ایف I R ہنہ اڑک تھانہ ءَ درج کنگ بوتگ۔ ایف I R زالبول برات ءِ ہوار ہشت معلوم ءُ 14 نامعلوم مردماں نامزد کنگ بوتگ۔ پولیس ءِ ردا زالبول سیر کتگینی بوتگ ءُ اے دگہ مردک ءَ گوں تتکگ۔ قلعہ عبداللہ ءِ دمگ توت اڈہ ءَ دو قبائل نیام ءَ کوہنیں جیڑہ یک رندے واتر چست بوتگ۔ جیڑہ ءِ نیام ءَ تیرگواری ءِ آسر ءَ شش مردم بیران، بازینے ٹپی۔ جیڑہ زمین ءِ تنازعہ ءِ سبب پیش اتک۔ دوئیں فریقین ءَ وتکار سلاہ ہم کارمرز کتگ۔ ویل ءَ پد دمگ ءَ ترس ءُ بیم شنگ بوتگ، جبکہ بازار ءُ تعلیمی ادارہ بند بیتگاں۔ بلوچستان ءِ ضلع قلات ءَ سیکیورٹی فورسز ءِ آپریشن نیام بھارتی حمایت یافتہ چار ناشرکار جتگ۔ I S P R ردا قلات ءَ سیکیورٹی فورسز ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کتگ۔ I S P R ردا ناشرکاراں چہ سلاہ، گولہ بارود ءُ تراکناکیں مواد ہم دست کپتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ وتی افغان ہم منصب سراج الدین حقانی ءَ چہ ہاسیں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ انسداد دہشت گردی ءُ بارڈر مینجمنٹ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ بنشون ءِ ردا پاکستانی ڈل ءَ ہاسیں وڑ ءَ خیبر پختونخوا ءُ بلوچستان ناشرکاری ءِ کاروائیانی گرودار ءِ کمک ءِ ہژدری ءِ سرا زور داتگ۔ گوستگیں روچ ءَ محسن نقوی ءَ یک روچے سرکاری تر ءُ تاب ءِ نیام ءَ کابل ءَ سراج الدین حقانی ءَ گوں گند ءُ نند کتگ۔ جیکب آباد ءِ دمگ سبا ءُ گڑی محلہ ءَ کرنٹ لگگ ءَ چہ امداد سرکی نامیں چکے بیران بوتگ۔ پولیس ءِ ردا ویل ہما وہد ءَ پیش اتک، وہدے سرکی کمبہ ءِ لٹکتگیں تار ءَ چہ چک ءَ ٹکر وارتگ، چریشی ءَ چک ءَ کرنٹ لگتگ۔ چشکہ لاش ہسپتال ءَ سر کنگ بوتگ، ہما کہ ہژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کنگ بوتگ۔ جیکب آباد ءِ دمگ ٹل ءِ گوٹ خدا بخش نوناری ءَ دو کسانیں چک 3 سالہ ابوبکر ءُ 5 سالہ راشد نہر ءِ تہا بڈتگاں۔ کہول ءَ وتی کمک وت نہر ءَ شوہاز بندات کتگ۔ کہول ءِ گوشگ انت کہ چکانی شوہاز کنگ ءِ واستہ ضلع انتظامیہ مئے کمک بکن۔ عرب میڈیا ءِ ردا غزہ پٹی ءَ کمکی سامان زورگ ءِ نیام ءَ اسرائیلی تیرگواری ءِ سبب ءَ 92 فلسطینی شہید، خان یونس ءَ ہم اسرائیلی ارش ءِ سبب ءَ ہپت مردم شہید۔ آئی تہا یک 5 سالیں چک ہم ہواریں۔ عینی شاہدین ءِ ردا اسرائیلی فوج ءَ یکشلا تچکا تیرگواری کتا۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءِ نواحہ پسند ءِ سیر کنگ ءِ سرا جوڑہ ءِ کوش کنوکیں 11 ملزمان دزگیر کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، انگت داں 11 ملزم دزگیر کنگ بوتگاں، آپریشن برجاہیں، درستیں ہوار مردم گڈی آسر داں سر کنگ باں، ریاست مظلوم ءَ گوں ہم کوپگ اوشتاتگ۔ کوئٹہ ءِ مغربی بائی پاس ءَ واقع جبل نور قبرستان نزیک ءَ پاک فوج ءِ میجر انور کاکڑ ءِ گاڑی ءَ میگنیٹک بمب تراک ءَ چہ نشانگ جوڑ کنگ بوتگ۔ تراک ءِ آسرا میجر انور کاکڑ شہید۔ پولیس بنشون ءِ ردا میجر انور کاکڑ وتی کماش مرحوم حاجی محمد اکبر خان کاکڑ ءِ قبر ءِ سرا فاتحہ خوانی ءَ پد وتی ذاتی گاڑی ءِ سرا سمن گلی روڈ ءِ سرا واقع وتی لوگ ءَ روگ ءَ بوتگ۔ بلوچستان ءَ فتنہ الہندوستان ناشرکارانی ہلاف سیکیورٹی فورسز ءِ سوبمندیں کاروائی۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ سیکیورٹی فورسز ءِ بروقت کاروائی ءِ سرا دلجمی درشان کتگ ءُ ناشرکارانی ہلاف کاروائی قابل تحسین ایں۔ ریاست ءِ دشمنانی ہلاف ہمک محاذ ءِ سرا کاروائی برجاہ ایں۔ بلوچستان ءَ روزگار ءِ موہ ناپیدے، ایشی ءِ سبب ءَ اعلیٰ تعلیم یافتہ ورنا ہم دلرنج بیان ءَ انچیں پڑ ءَ کار کنگ ءَ لاچاراں کہ آئی ءَ چہ آہانی وابانی ہچ سیادی نیست ءُ انچیں جاور یک مٹے۔ کوئٹہ ءِ جاہمنند عبدالمالک ءِ۔ قلعہ عبداللہ ءِ دمگ ءَ برات ءَ دومی برات کشتگ۔ تفصیلات ءِ ردا گوستگیں روچ ءَ قلعہ عبداللہ ءِ دمگ حبیب زئی ءَ یک مردم ءَ ارش کنان ءَ وتی برات حیات اللہ ءِ کوش کنان ءَ تتکگ۔ لاش ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ لاش ہژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کنگ بوتگ۔ وزیر خارجہ اسحاق ڈار امریکہ ءِ تر ءُ تاب ءَ نیویارک ءَ سر بوتگ۔ پاکستانی نیام بطور صدر سلامتی کونسل دو ہاسیں ایونٹ ءِ میزبانی کاں۔ اسحاق ڈار باندا اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ چہ بطور صدر تران کاں۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل اینتونیو گوترس ءُ امریکی وزیر خارجہ ءَ گوں گند ءُ نند ءِ ہم گمانے۔ ایران ءِ شہر رشت ءَ یک تجارتی ماڑی ءَ زوردار تراکی بوتگ، چرشی سبب ءَ کم ءَ چہ کم 18 مردم ٹپی بوتگ۔ میان استمانی خبر ایجنسی ءِ ردا فائر ڈپارٹمنٹ ءِ سروک شہرام مومنی ءِ گوشگ اِنت کہ بہونار اسٹریٹ ءَ بیوکیں تراک ءَ چہ سے کمرشل یونٹ تباہ بوتگاں۔ آئی ءَ گوشتگ، ویل ءِ ٹپی مردماں طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔